بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ حسبی اللہ توکلت علی اللہ یا حی یا قیوم بسم اللہ حسبی اللہ توکلت علی اللہ یا حلیم یا کریم بسم اللہ حسبی اللہ توکلت علی اللہ یا حکیم یا قدیم بسم اللہ حسبی اللہ توکلت علی اللہ یا ظاہر یا باطن بسم اللہ حسبی اللہ توکلت علی اللہ یا عالم یا حکیم بسم اللہ حسبی اللہ توکلت علی اللہ یا طاہر یا مطہر بسم اللہ حسبی اللہ توکلت علی اللہ یا شامخ یا بازخ بسم اللہ حسبی اللہ توکلت علی اللہ یا ناصر یا منتصر بسم اللہ حسبی اللہ توکلت علی اللہ یا حنان یا منان بسم اللہ حسبی اللہ توکلت علی اللہ یا ہادی یا بادی بسم اللہ حسبی اللہ توکلت علی اللہ یا قادر یا مقتدر بسم اللہ حسبی اللہ توکلت علی اللہ یا نفاح یا مرتاح لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم ذو الجلال والاکرام واتوب الیہ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین اللہ الذی نزل الکتاب وهو یتمنى الصالحین وما قدرہ اللہ حق قدرہ والارض جميعا قبضته يوم القيامة والسماوات مطويات بيمين سبحانه وتعالى عما يشركون لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش الكريم الحمد لله رب العالمين سبحان الله بالغدو والآصال سبحان الله بالعشي والأبكار فسبحان اللہ حین تمسون وحین تصبحون وله الحمد في السماوات والأرض وعشيا وحين تظهرون سبحان ذي الملك والملكوت سبحان ذي العز والجبروت سبحان الحي الذي لا يموت سبحان القائم الدائم سبحان الله الحي القيوم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم اللهم اهدني فيمن هديت وعافني فيمن عافيت وتوليني فيمن توليت وبارك فيما أعطيت وقني شر ما قضيت إنك تقضي ولا يقضى عليك وإنه لا يذل من عليت ولا يعز من عاديت تباركت ربنا وتعاليت اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد يا الله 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 لا إله إلا الله والله أكبر وسبحان الله والحمد لله واستغفر الله الذي لا إله إلا هو الأول والآخر والظاهر والباطن يحيي ويميت وهو على كل شيء قدير سبحان اللہ وبحمدی سبحان اللہ وبحمدی هو اللہ الذی لا الہ الا هو الملک القدوس السلام المؤمن المهيمن العزیز الجبار المتکبر سبحان اللہ عما یشرکون هو الخالق البارئ المصور له الاسماء الحسنى یسبح له ما فی السماوات والارض
وهو العزيز الحكيم. يا الله يا الله يا الله يا الله. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن سهلا وإذا شئت. اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن سهلا وإذا شئت.